ایس ایس سیکرٹری آئی ءِ ہزمت وتی استاں، و ادا مختلفیں عہدان سرا بوتا۔ و کتابے ہم پولکاری ءِ رد و بند داتا و وت پولکاری کتگی و چاپ کتا۔ آئی ءِ اے وڑیں شخصیت ءِ سرا ایم فل و پی ایچ ڈی ہم ضرورت ایں، انسٹیٹیوٹ جوڑ کنگ ءِ شروعات ءَ گپ جا کہ تاکہ بازیں انچیں موادے ہستیں کہ انچیں مضمون ہستاں کہ دنیگا کمپائل نہ بوتگ۔ جی، بالکل۔ تو اے نیمگا کار کنگ ضرورت استیں۔ او ما آڈیو و ویڈیو دروشم و ریڈیو یک مزنیں کارے کنگا ایں، ایشاں ڈیجیٹلائز کنگا ایں، بلے ہما نبشتانک کہ مضمون استاں، آہانی ضرورت ایں کہ آ بعدیں کمپائل بباں۔ جی۔ جی۔ زاہد جان، من ترا گوشیں واجہ کہ مطلب خاموش تبیں مردے ات، ہاں۔ مخلوق مطلب درا ترست شرے۔ او اصلاحاتی کرتے۔ ہاں۔ مطلب تا ہر جاگہ کہ من دو مردم کہ دیستہ، یک عاقل خان، ہاں۔ تو اگہ گناہی گپا بوتینے تا دگہ بلوچی زبان تا لفظ ہستے، ہاں۔ تو اردو ءُ انگلش ءَ بکن آ ترا ڈانٹے تے، ہاں۔ تو پرچے انچو واجہ من ترا ایک سٹوری واجہ بشیر احمد صاحب ءَ دعوت کرتا، ہاں۔ استاد صالح بلوچ مئے سنگت شہ کینیڈا آتک ات۔ ہاں۔ جان محمد دشتی صاحب انت، واجہ عبداللہ بلوچ انت، او شیر جان بلوچ ہم گون انت، بازی اتاں ما جی۔ نان ورگ اتاں، نان ءِ سرا نا۔ تو گوشی یار جان تو بور پرچی ورگ ءَ ئے؟ من گو واجہ من تو ورگ آں، تو ہبر کنگ ءَ ئے، او تو بور۔ گوشی ہبر کنگ مئے نیمگ ءَ دگہ معنی دن۔ ہبر کنگ ءَ۔ چہ نا ہمودا نان ءِ سرا، ہاں۔ ہمودا ہبر کنگ نہ، ما مئے نیمگ ءَ، ہاں۔ ما وتی رخشانی بیلٹ آئی گو مئے نیمگ ءَ ہبر دئیگ ءِ مطلب دگرے نا۔ ہاں۔ تو واجہ تئی اصلاح ہر جاگہ کرتے۔ بالکل ترا نہ اشتے کہ پدا ہما سکت روچ مروچی منا یاد انت کہ بھئی یہ چیز چوشے نا۔ واجہ دگہ کسے ترا بوشن چونکہ ما نزدیک اتن گو تئی چکانی وڑا مارا چارے تے بالکل۔ مئے یک سنگت عاقل بلوچ کرکٹر ہے، ہاں۔ پروفیشنل کرکٹر ہے، مرچاں جی۔ کوچ ہم است انت، ہاں۔ پاکستان بورڈ ءِ نیمگ ءَ بلوچستان ءَ۔ ہاں۔ ایشرا لیگ کرکٹ ءِ خاطر ءَ روگی ات بہ لندن ءَ، ہاں۔ یو کے ءَ۔ نوں ایشی کرا زر نیست انت۔ ہاں۔ تو من اے آتمنی کرا چی بکناں، من گو بروں گڑا واجہ را ریکویسٹ کناں، پرتا واجہ را چارج کون اسپورٹس ءِ۔ تو گوشی یار جان چی آتا، مرا چا ما داتے و من گو واجہ اے استی مئے کرکٹر اے شرین، اے لیگ ءِ خاطر روگ ءَ۔ گوشی چنکسے آ زمانگ ءَ ٹکٹ تقریباً 20,000، 25,000 بو۔ تو من گو ایشرا نوں ٹکٹ نیست، لندن ءَ روگ ءَ، ویزا میزا بوتگ انت، تو اے پرابلم اے۔ آئی ءَ ہمودا استیں سینکشن کو پر 20,000 روپی۔ تو مطلب آئرا ناامیت نہ کرتے، ہما دم ءِ دم۔ ہاں۔ تو واجہ تئی وڑیں بازیں چیز بوتا کہ آئی ءَ کرتا۔ بلے ہما کتاب کہ واجہ ما گپا اتاں کہ آئی زندہ چاپ بوتا، نوں ریپرنٹ ضرورت استیں، پرچہ کہ نایاب ایں، تو آ نیمگا دلگوش دیگ ءِ ضرورت استیں، و پدا لہتے انچیں مضمون دنیگا دیما نیتکاں، اے بعد انت ادارہ نیمگا گیشیں کار بہ، چونکہ دو مزنیں تو کار کتا۔ ما گوشی واجہ یہ بلوچی لٹریچر ہے اور بلوچی کلچر ہے، ہما بیس انت۔ ہاں۔ یہ ہما چیز انت، یہ اگر من گوشیں پدا انگلش ءَ ٹرانسلیٹ بہ باں، ہاں۔ یا اردو ءَ بہ باں، یا پشتو ءَ، براہوئی ءَ، دو باں، سندھی ءَ، یہ یک مزنیں اتگرے کار انت۔ پرچہ کہ لٹریچر مرچاں تو پورا گلوبل ورلڈ ءِ تہا اتگرے۔ جی۔ نو یہ شانا مئے کوشش انت، و ہرچنکہ مارا زوت رسنت، یہ کتابانا انشاءاللہ ما کنن و انچو دیما بران کنن۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، واجہ توار ءَ کہ آڈیو ہم ریڈیو اسٹیشن ءَ ریکارڈ ایں، پرچہ آئی ءَ بازیں پروگرامے ادا کتا، بازیں مردماں انٹرویو کتا، دنیگا اے مئے ادارہ ریڈیو پاکستان یا میڈم صدیقہ خان ملالہ سروکی ءَ ما اشاں درستاں ڈیجیٹلائز کنگا ایں، ادارہ آہاں ریکارڈنگ کنگا ایں، بلے یک کسانیں یک منٹی توارے واجہ ءِ کیں تاکہ پروگرام ءَ ما آئی آواز و توار ءَ اش بکنیں۔ جی ہو، اے باز اہمیں مسئلہ اے، پرچہ کہ ما دیست کہ قومی اسمبلی ایں یا سینیٹ ایں، آئی تہا بلوچستان ءِ سینیٹ تہا نمائندہ برابر انت۔ بلوچستان یک وحدت اے، صوبائی وحدت اے، یک صوبہ اے بلاہیں، پاکستان ءِ نیم ءَ چہ زیادہ آئی ایریا ءِ نیم ءِ برابر ءَ۔ او بلوچستان ءَ ہچ توار نے، بلوچستان ءِ ہچ کہ استیں نمائندگی نے، پوریں مرکزی کابینہ ءِ تہا بلوچستان ءِ وزیر نے۔ پاکستان ءِ چیف ایگزیکٹو کہ اے ہبر ءَ گوشیت کہ تو اے باز جوانیں خبرے کہ آئی ءَ وت اے چیز منتا، آئی ءَ مارتا اے چیز کہ فیڈریشن و وحدت، مطلب، وفاق و وحدتانی درمیانا اختیاراتانی کہ استیں، اے برابر پہ جوانی ءَ کہ استیں بہر و بانگ بہ بی۔ جی ہو، اے باز۔ اے کسانیں شاٹ ءِ توکا ہم ہمے گندگ ءَ کہ واجہ ہما جذبہ وتی سرزمین ءَ گوں وتی قوم ءَ گوں است انت کہ ہما کہ حالانکہ ویڈیو ما انچو دیم I توار حساب ءَ در، بلے آ ہم 1 منٹ ویڈیو توکا ما جذبہ گندگ ءَ۔ واجہ اے صاحب دگہ انچیں گپ تئی والد صاحب ءِ حوالہ ءَ کہ ما آئی ءِ بابت ءَ نزانیں، و اگاں تئی ذہن ءِ توکا ہرچی است انت تو آئی ءِ بابت ءَ مارا سرپد بہ۔ مہربانی واجہ۔ یکے واجہ 10 سال ایز اے اسٹیشن ڈائریکٹر کوئٹہ بوتا۔ جی۔ تو اے وقتا و ایشی چہ پیش ہم ہما وقتا کہ وت ہم وتی طالب علمی وقتا بوتا تو آئی یک مزنیں کمکی ریڈیو پاکستان بوتا۔ ہاں۔ تو آئی یک ہمے ہدایتے و ہمے چیزے داتگ کہ اے ریڈیو ءَ ہرچی کہ نیوز شنگ باں، جی۔ بلوچی ایں، براہوئی ایں، پشتو ایں یا ہزارگی ایں یا دگہ زبان ایں، ایشی ءَ دل بڈی دیگی ایں ہما اسٹوڈنٹ و نوجواناں، ہاں۔ کہ آ بیاہاں اے پروگرام ءَ بکناں و دگہ انچیں مردم کہ آ وشیں زندگی گوازینگا آناں اے پیسہ ضرورت نہیں، بلے ہما ضرورت مند اسٹوڈنٹ ہما اسٹوڈنٹ ضرورت مند ایں، آ کمکی بی، یکے کہ ٹرانسلیٹ کن، ہاں۔ دومی کہ تے وانی تے۔ ہاں۔ تو اے دراہیں چیز کہ استیں ہما اسٹوڈنٹ را فائدہ برسی۔ ہاں۔ آ وت وتی گپا جنگ کشی، مارا ہمینکہ وس نہ بوتا، دو دو سالا ما وتی لوگا شت نہ کتگا۔ ہاں، راست۔ یکے و راہ و راہبندانی مسئلہ بوتا۔ 35 گھنٹہ لگتا۔ تو دومی ہمے بوتا کہ مئے کرا وسائل نہ بوتا کہ ما رواں گڑا دگہ 2 ماہ مئے خرچہ کہ استیں، ہاں۔ آئی خرچے، ہاں۔ برابری ءَ مارا، ہاں۔ چی بی۔ تو ہمے وڑا بازیں مردمانا آئی ءَ دلبڈی داتا ادا بلوچی پروگرامانی تہا، دگہ زبان ءِ پروگراماں کہ تو بیا اسکرپٹ رائٹنگ ءِ تہا اسکرپٹ بلکھ و آئی ءَ را یک کمکے بوتا کہ آ وتی وانگ ءِ تہا چے بکن۔ اور اے کمک خالی ادا نہ بوتا، کراچی ءَ ہم بوتا۔ مئے باز مزنیں وانندہ مردم کہ بیوروکریسی ءِ تہا آہاں، واجہ علی صاحب بوتا، علی، ہاں۔ احمد بلوچ بوتا، حکیم بلوچ بوتا، ڈاکٹر نعمت اللہ بوتا، ہاں۔ عطا شاد بوتا، ہاں۔ اور دگہ صورت خان مری بوتا۔ اے درہا کہ استیں ہما اسٹوڈنٹ لائف ءَ وتی، ہاں۔ اے واجہ ءَ آورتگاں تو ایشانی امان اللہ گچکی بوتا۔ ہاں۔ اے درہا بوتگاں، یکے تو ایشانا یک کمکے رستا، دومی اے درہا نزیک بوتگاں گوں علم و ادب ءِ، ہاں۔ معاملہ ءَ۔ اچھا، ہاں، یک بلوچی علم، بلوچی ادب، بلوچی شاعری، بلوچی ہرچی ازمکاری آئی ءِ تہا ایشانی ہما نیمگ ءَ برگ کہ استیں، آ واجہ و اے ہرچی کہ ادیب و شاعر و اے درا کہ دیما اتکگاں، آئی ءِ توکا آئی ءِ مزنیں کنٹریبیوشن ایں۔ دگہ لہتیں واجہ تو گوشتگ کہ پہلوانے درملک ءَ برتا ہما جی ہو، جی ہو۔ آئی تہا ایش انت کہ بازیں ڈیلیگیشن بوتگاں، او انچیں ڈیلیگیشن بوتگاں کہ آ وت گون نہ بوتا۔ یک ایوگنون کسانیں شہرے پیرس ءِ نزیکا ایں کہ اودا انٹرنیشنل فوک فیسٹیول بی۔ ہاں۔ اودا خاص طور ءَ بلوچی ءِ سچو خان سروز والا ایں، بشام ایں کہ آئی گوما شعر گوشی۔ ایشانا اسپیشلی راہ دیگ بوتا، واجہ دیم داتگاں کہ برو انت تو آئی ءِ پرفارمنس استیں، آئی ءِ ریکارڈنگ ہم استیں کہ آ کہ پرفارم کناں، آئی ءِ رند چنکہ چاپ جنگ انت بی و، جی۔ چنکہ آئی ءَ را دلبڈی دیگ بی۔ جی۔ ہمے وڑا بلوچی ءِ کہ ہما کوہنیں چاپ ءِ رسم ءِ، ہاں۔ کہ گوں زہم ءَ، ہاں۔ چاپ، جی۔ چاپ کناں، آ ٹیم واجہ وت برتا، لیبیا ءَ ٹائم ءَ برتا، شام ءَ برتا۔ ہاں۔ و دو سے ملکاں اے ہمے کلچرل ڈیلیگیشن ءِ صورت ءَ واجہ وت زرتگ و اشانا برتگ و پدا واپس اتکگ۔ باز اہمیں نکتہ واجہ دیما آرگ کہ ما اے چیزانی بابت ءَ سرپد نہ بوتیں۔ واجہ ارجن تو تئی ادارہ مزن نامیں شخصیت ءِ سرا تو سیمینار کنے، وتی بلوچی زند ءِ تاک ہم کشتا مختلفیں عہدانی حوالہ۔ ما مروچی مجلس ءَ گوں تو دزبندی ایں کہ تو وتی بلوچی زند ءِ حوالہ، بشیر احمد صاحب ءِ حوالہ یک پروگرامے ہم بکن، اے دزبندی ہمراہی ءَ۔ اور دومی منی سوال اش ایں کہ تو چے سرپد بے کہ اے وڑیں آئیڈیل شخصیت، لیجنڈ، پہ ایدگہ ورناہاں، وانندہاں یا نبشتہ کارانی واسطہ سکین ءِ یا رہشونی ءِ سبب باں، پرچہ آہانی شخصیتاں آ زمانگ ءَ چنچو مشکلات بوتگ، مرچی موبائل ءِ زمانگ ءَ درائیں چیز آسان ءُ ارزان ایں، بلے باز مردم کار ءَ ایں، بلے باز مردم استیں وسائل ایں توکا وڑیں کار کنگ ءَ نہ ایں۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ جی، من ترا اے بگوشاں کہ بشیر احمد بلوچ صاحب، آئی ءَ the promotion of language, literature, even culture، آئی ءَ سک باز کار کرتگ۔ اے بلوچی لبزانکی دیوان بگوشے، منی خوش قسمتی انت کہ آ وت آتا مئے پروگرامانی تہا، آرٹس کونسل ءَ۔ اور آئی چونکہ نوں شما کلپانی گپ، آئی سپیچز ہم استاں، ما کونگیں کیسٹاں تے روچ من چارگا، آ مئے ہما افریقہ خاصیں تاک ءِ، ترکمنستان ءِ بلوچانی خاصیں تاک ءِ بارو واجہ ءِ جند ءِ بلا بلیں گشتانک ہم است انت۔ آوان ہم مردم ایش انت کہ بیاریت دیما نہ کہ استیں وی سی آر ءِ تہا است انت، تا چلائینیتش تو یک شریں چیزے۔ اور شیشی علاوہ من گوشیں کہ مئے باید انت اے کہ استیں یونیورسٹی انت، اگہ ورنا مئے بزاننت، ورنا وت اے چیز ءَ را دیما برن پدا۔